السلام علیکم ویورز، امید کرساں تساں سارے خیریت نال ہوسو۔ اج اساں موجود ہیں جی سہنسہ نے مقام پر، جس طرح کہ تساں نال اگے ویڈیو شیئر ہوئیاں سیاں جمے نے حوالے نال۔ اج جڑا نا فائنلی اس نی اوپننگ کی، 27 تاریخ ہی اج، 27 تاریخ ہی اج، 27 تاریخ ہی، تے انشاءاللہ 4 بجے اوپننگ ہوسی۔ تے نال تساں کی اساں دساں وی اوپننگ نے حوالے نال وی، تے انشاءاللہ امید ہے کہ سہنسہ وچ ایک پرسکون ماحول دینے نی ساڑی مرضی ہے۔ انشاءاللہ جڑا تساں وی انجوائے کرسو، نال پرسکون ماحول وچ جڑا نا اتھا ہوسی سسٹم، جتنا وی اساں ٹرینر ہوسن، باقی جتنے وی عملہ اتھا نا ساڑا ہوسی، انشاءاللہ تساں نال وی تعاون کرسی۔ سہنسے والے بندے جتنے ہوسن، اساں نال وی تعاون کرسو، انشاءاللہ جڑا بہترین نظام ہوسی۔ تے ہن اے گل ہے کہ زیادہ تساں تے ویڈیو نے درمیان حائل نہ ہونا چاہنا، اس واسطے ہن ویڈیو سٹارٹ کرنے آں۔ باقی اے گل ہے کہ تکی سکنے ہو، کرسیاں وغیرہ لانے پے، تے انشاءاللہ جڑا تیاری شروع ہی ہے۔ باقی اے گل، ساڑے نال بہت بڑا مین مسئلہ اے ہویا، اساں جڑا سہ اتھے پہنچے آں، اساں کی بہت بری خبر لبھی ہے کہ ٹرانسفارم اتھاں سڑی گیا۔ ہن بڑا دکھ وی ہویا کہ ٹرانسفارم سڑی گیا، ظاہری گل بجلی اساں کی اتھے چاہی نی سی، تے ہن او جنریٹر نا بندوبست کرنے دی بھائی راقب گئے وے۔ باقی اے گل ثاقب صاحب او کھلتے وے، تے ثاقب صاحب او جڑا نا، او وی انشاءاللہ جان تساں کی اتھے میسر ہوسن۔ تے انشاءاللہ جا باقی اے گل ہے کہ بری خبر تے لبھی ہے، لیکن اساں ہن امید ہے کہ اساں اس بری خبر کی اساں جڑا نا اس کی ایک اپنے طرفوں جڑا نا اچھی تبدیل کرنے کی کوشش کرنے پے آں کہ جلد از جلد ساڑا ٹرانسفارمر وی سیٹ ہوئی جائے۔ ہن تکنے آں پھر کیا کی ہونا اتھے نا۔ انشاءاللہ تساں وی ویڈیو نے نال رہنا، انجوائے کرنا۔ تے ہن جلنے آں ویڈیو نی طرف ہی۔ لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا، ربنا ولا تحمل علينا إصرا كما حملته ما لا طاقة لنا به، واعف عنا واغفر لنا وارحمنا، أنت مولانا فانصرنا على القوم الكافرين. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم أجرني من النار. اللهم أعني على ذكرك وشكرك. الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. ہائے ستی کڑے دساں تیرے نخرے دا توڑ نی، او عاشق بنایا سانوں لائی کاہدی لوڑ۔ بولیاں تے ہاسا تیرا کڑے مار جاندا اے نی، سانوں دس جاندا گل لمبی چلو ہور۔ او گبھرو نوں بلو کہڑے چکراں چ پایا، ہائے سچی تینوں سماں لا کے رب نے بنایا۔ نی کاہدا سانوں عشق چ اپنے توں لایا، او نیناں نال سولی اتے چاڑھے گوریے۔ گورا گورا رنگ تیرا، کالا کالا دل نی، راہ جاندے راہیاں دا لٹ لیندا دل نی۔ تیرے لکھ چٹیاں میں جگ سارا سوہنیے، ہس کے توں بول کے بھی پیار نال مل۔ تیرا ہسنا دل نوں ستاوے، سانوں جیوندیاں نوں مار مکاوے۔ ہو جٹ تے کڑیے وانگوں رہنا۔ Couple days now, my phone still ain't ringing. This whole shitty situation is getting my mood swinging. اچھا جی، جی بالکل، جس طرح کہ اساں تساں کی اج دسیا سا کہ جم نی اوپننگ ہونی پئی ہے، تے باقاعدہ کہ تساں دو ترے ویڈیو تکیاں ہوسن۔ اج ظاہری گل ہے کہ اساں کی بڑی خوشی ہوئی ہے کہ ساڑے اس سینس وچ جہاں جم نی اوپننگ ہوئی گئی ہے۔ ساڑے کول موجود ہے کوٹلی تے ساڑے کچھ برادر آئے ہوئے، اے وی ظاہر باڈی بلڈر ہے، تساں ظاہری گل انہاں نی باڈی تو اندازہ لائی گھندا ہوسی۔ تے اساں انہاں کول پچھساں تے نال جا انہاں نال گل بات ہی ہوسی۔ سب تو پہلے السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا جی، تساں نا ناں کیا ہے؟ تعارف آپ عبد المالک، عبد المالک، کوٹلی رہتا ہوں۔ اچھا جی، تو آپ یہ بتائیں کہ جو آپ نے یہ باڈی بنائی ہے، یہ کتنے اس کو ٹائم لگتا ہے اس باڈی کو جہاں تک آپ پہنچے ہیں؟ ٹائم تو لگتا ہے، ٹائم ویسے بہت زیادہ لگتا ہے، لیکن ایک گیم اگر آپ ریگولر کرتے رہتے ہو تو پھر اتنا زیادہ ٹائم نہیں کرنا، ایک سال میں آپ کر لیتے ہو کمپلیٹ۔ اچھا، مجھے یہ بتا دیں کہ اس کے لیے ظاہری بات ہے، ایک تو عام خوراک ہوتی ہے، اس کے علاوہ کوئی اور خوراک بھی ہمیں استعمال کرنی پڑتی ہے؟ آپ یوز کر سکتے ہو، اچھی ڈائٹ آپ رکھ سکتے ہو، لیکن ہم تو نارملی یوز ہی کرتے ہیں، فروٹس وغیرہ کو یا میٹ وغیرہ کو ایڈ کر لیتے ہیں ساتھ میں زیادہ زیادہ۔ اچھا، کوئی ایسی جو آپ آڈینس کو بتانا چاہتے ہیں جس سے پرہیز کیا جائے اور آپ کی، ظاہری بات ہے کہ بندہ اس سے تندرست رہے؟ نہیں، یہاں ماشاءاللہ آپ کے سہنسہ میں یہ پہلی بار آیا تو ہمیں تو سچی پوچھے تو بہت اچھا لگا ہے، کیونکہ یہاں پہ ایسی کوئی ایکٹیویٹی نہیں تھی۔ اب انشاءاللہ تعالیٰ آپ کے یہ لڑکے ینگز جتنے بھی ہیں انشاءاللہ تعالیٰ اچھے ہو جائیں گے۔ امید ہے آپ کو؟ ضرور، ضرور، انشاءاللہ۔ انشاءاللہ۔ ٹھیک ہے جی۔ شکریہ جی، تھینک یو۔ اچھا جی، ساڑے کول اتھا کافی جیہڑا اس ٹائم جیہڑے کوٹلی دے بندے آئے ہوئے، او موجود ہے۔ لیکن ایہہ گل ہے کہ کافی بندے ایک دوئے کی ٹائم دینے، اس واسطے اساں انہاں کول انٹرویو نہ کرنے۔ لیکن ایہہ گل ہے، اگر جے آخر کوئی بندہ رہیا تاں اساں اس کول انٹرویو گھنساں۔ انشاءاللہ تکی سکنے ہو، بھائی یعقوب ہوری جیہڑا اس ٹائم اٹینڈ کری رہے بندے کی، تاں چلو انشاءاللہ نیکسٹ ویڈیو نال ملنے ہیں۔ جی بالکل، ساڑے نال ایک ہور بھائی ہور موجود ہے۔ ظاہری گل ہے، اساں انہیں کی تکنے سننے نال پتہ ہی لانا کہ باڈی بلڈر ہے صحیح جیہڑا نا۔ تے اساں انہاں کول تعارف پچھساں سب سے پہلے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ اچھا استاد جی، تساں نا تعلق کیہڑی جگہ نال ہے؟ جی، سہنسہ نال، پراپر سہنسہ نال۔ ہاں، ناں تساں نا کیا؟ پہلوان آفاق۔ پہلوان آفاق، ناں پہلوان لازمی آ جا۔ استاد جی، ایہہ دسو، ایہہ باڈی جیہڑی ہے تساں کیا جم وغیرہ بنائی ہے یا نیچرل؟ گھیو مکھنے نال بنائی۔ گھیو مکھن کھائی دا، ماشاءاللہ جی۔ تے اچھا، تساں ایہہ دسو، جم جیہڑی اتھا بنتی ہے، اس نے حوالے نال تساں کیا خیالات جم سوہنی بنی گئی جی، ہن تکو سہنسے لوک کیا کر رہے ہیں۔ سہنسے لوک کی اتھا ضرورت سی ہے جی۔ ضرور جی، تکی کنو رش آئی پہلا دن۔ ہاں، ماشاءاللہ جی، چلو جی، تھینک یو جی، ویری مچ۔ پورا اتھا ترٹا ہوا۔ تھینک یو جی۔ اچھا جی، انٹرویو ہے۔ او انہاں نا ہوئی گیا نا، ماڑا ہوسی۔ انہاں نا ہوئی گیا، ماڑا ہوسی۔ میں پیسے گھنساں۔ جی بالکل، ساڑے کول شیر ہن موجود ہے، بھائی راقب ہوراں نے۔ ماشاءاللہ جی، کیسا محسوس ہوئی رہیا؟ اچھا محسوس ہوئی رہیا۔ ہاں، کیا پسینہ کڈسو ہے جی؟ ہاں، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، اساں انٹرویو شامل کرنا چاہیے کہ میں مڑ دوبارہ بھالیا آیا اتھا۔ چلو جی، ہن انہاں نے فوٹو بنائی ہے تے نال تساں کی ویڈیو دسی ہے۔